عاشقن جهڙي ذات کي ئي ٿي سولي سينگاري. لڏن ڪين لطيف چوي چانڊي the نظاري. هاڻي ڪوٺيون ڪناري ٻيلي آڻيو چاڙهي سيون کي. دلبر جي ديدار جي آهي الي عاشقن. او دلبر دلبر جي ديدار جي آهي الي عاشقن. ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾. ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ توڙي پرينء کي سي پسن، ته به بس باسين ڪانه ڪا پاڻا گهڻو پيا گهرن. چولي جو هڪڙو مرد اهڙو هوندو آهي جو ڏهه گهمرا ان کي پاڻي پياربو مگر ان جي اڃ نه ورندي آهي. هاڻي عاشق کي به محبوب جي ڏسڻ جي ايڏي سڪ هوندي آهي جو ڏهه گمراهه ديدار ڪري مگر ديدار مان ان جو ڍؤ نه ٿيندو آهي. دلبر جي ديدار جي آهي انهي عاشقن. ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ کڻي پرينء کي زي پسن ته به بس باسين ڪان ڪا پاڻا گهڻو پيا گهرن. ڊينڊ وانگر پاڻيء ۾ توڙي 12 ماهه ٻڏن، پر ڍاپي ڍؤ نه ٿا ڪن، هو ٻيلي پاڻا اڃ ٿن آڳري. سائين هاڻي هيء داستان آهي ليليٰ مجني جو. مجنون عاشق هيء مڪي جو بادشاهه هيو. هي سي غزنوي بادشاهه جو پٽ هو، پر مجني جي ڄمڻ کان اڳ ئي سندس پيء دنيا مان گذاري ويو هليو. جڏهن مجنون ڄائو آ، مجنون ڄائو مڪي جي شهر ۾. هاڻي مجني جي ماء سي شهزادي نجومين کي گهرائي دربار ۾. ۽ مجني جو ڪهڙو حال احوال پڇڻ لڳي. جدو جڏي ماء ڄائو تهين کي ڳڀور. پڇائين نجومي ڪوٺي منجهه دور. ته پٽي فال نامون سڄڻ سڌ ڏيو. ڪڄاڙو ته هن کي ڪرم منجهه لکيو. اڳيان ڪل نجومين ڏني پلڪ ۾، ته مشهور مجنون ٿيندو ملڪ ۾. پڙهي سور فاتح وڌي سون جا فال، ڪري قيس جو بخت باري بحال. سن مجني جو پهرين نالو هو قيس. مجنون ته چوندا آهن چري کي. ڪري قيس جو بخت باري بحال، گهڻو عمر آهي وڏايا وڏي، ڪنا عشق حالت هوندي سڀ جڏي، نه تو وٽ سگهندو ئي گهاري گهڙي، مسافر ٿي مرندو سو روئي رڙي. سياڻي شهزادي جڏهن نجومين جي اها ڳالهه ٻڌي، ڪهڙو فرياد ڪرڻ لڳي. چندو سڻي ڪا نجومين، سڻي ڪا نجومين بري بات سا، سڄو ڏينهن ڏک ۾ رني رات سا. سي وئي قلب ۾ ويچاري تي وير، ڀڳي آس دل جي هيئين حب هير، ڪري ٿي ڪميني سٻاجهي سوال، ته ٿئي مان بدني نجومين جي ڳالهه. اسماعيل عيوض ٿيو جيئن گهٽو، نبي سو انهي دم ڪسڻ کان ڇٽو، ٿئي مان مون سين ڪو ههڙو فضل، وڏو رب راحم سو جبار جل. هاڻ سائين پٽ کي نپائڻ لڳي. مٺي ماء پٽ کي نپائڻ لڳي، شڪر شير ماکيون پيارڻ لڳي. پسر پيٽ ڄائو ڇڏيو نه سگهي، هيو جو نجومل پيو ڏنگ ڏنگي، نپائي چاري ايڏو سو ڪيو، اچي بات لائق وڏو سو ٿيو، ڪناسو بلوغت ننڍو پڻ چون، عمر سال تنهن جي ستن يا اٺن، وٺي مان ڏنو ڏيئي استاد کي، ته پڙهي مان نه پهچي ڪي امداد کي، ڳنهي سو سبق کي گهڙيو منجهه علم، پڙهيائين پرت سين رکي دل نرم، اچي جيئن جواني پڳو پور کي، تنهين فڪر ڦوڙي رسيو سور کي، لکيو انگ ازل جو ٽري ڪين هڏ، فضل ري ڌڻيء جي ڦري ڪين هڏ، ڪنا ڏينهن ميثاق جيڪي لکيو، اتي قيس ڪامل هو چٽڪو چکيو، پيو معرفت جي گهڙي موج ۾، ڇڏي کل خوشيون رسيو روڄ ۾. سياڻي خواب اهڙي قسم جو ڏٺائين، خواب اهڙو ڏٺائين جو ان خواب ۾ ليلان جي صورت نظر ۾ آيس. صبح جو سي چرين واريون ڳالهيون ڪرڻ لڳو، اتي ليلا ليلا پڪارڻ لڳو. هي ته مڪي جو بادشاهه هو، سي ڪئين حڪيم طبيبن جي واسطي گڏ ٿي ويا هليا. جدو ڏسي حال هيڻو، ڏسي حال هيڻو، ٻيلي گهڻو هڏ سقيم، ٿيا پير پيدا بهون گڏ حڪيم. پير فقير گڏ ٿي ويا، سي هاڻي ڪئين حڪيم طبيب گڏ ٿي ويا هليا. ڏسي حال هيڻو گهڻو هڏ سقيم، ٿيا پير پيدا بهون گڏ حڪيم. مٿي حال منجهني ارادا اپر، سڀن نرخ پنهنجا اچي هلايا هنر. ڪني حب بنايا جوڙي مان جلاب، ٻڌا ڪن پليتا لکي سي حساب. ڪني قاتلايا ڪڍن سير پيا، پڙهيو حمد شوشو سي ڪن پير پيا. ڪڍو خير صدقو وڳاويس سڀ، ڪنا مرض مولا ڏيندو صحت رب. سڏائي سروزي ڪيئون گڏ هزار، ته متان هئس جنڙي پرين جي پڇاڙ. ٻڌا تن ڌاڳا ويهون چٽ وٽي، پر سڳن کان برهه جو ڪٿان ڦٽ ڇٽي. سياڻي عشق جو جيڪو نه علاج آهي، سو حڪيمن وٽ ڪٿان آيو؟ لقمان حڪيم، لقمان حڪيم جيڪو حڪمت جو مالڪ آهي. هاڻي ڪهڙي به ڪم وارو نه پهرين ڪم کي هٿ ڪڍندو، پهرين نالو وٺندو استاد پير لقمان حڪيم، جيڪو حڪمت جو مالڪ هو. پر سي انهي لقمان حڪيم وٽ به عشق جي علاج جي دوا نه هئي. عشق جي ڪا به دوا ان وٽ ڪانه هئي، ڇو ته عشق جو علاج آهي صرف پنهنجي محبوب جو ديدار. چئي ٿو ير علاج لک اظهار ٿيا. هاڻي هر هڪ جي بيماري جي دوا ضرور هوندي آهي، پر عشق جي ڪا به دوا ڪانهي صرف پنهنجي محبوب جي ديدار کان سوا. چئي ٿو علاج لک اظهار ٿيا، هو جوڙي طبيبن تيار ڪيا. علاج لک اظهار ٿيا، سي جوڙي طبيبن تيار ڪيا، پر برهه سڀئي بيڪار ڪيا. عشق جي اڳيان اهي سڀئي علاج بيڪار آهن. برهه سڀئي بيڪار ڪيا، او بي ڌيان کي ڪهڙي خبر، برهه سڀ بيڪار ڪيا، سائين برهه سڀ بيڪار ڪيا، او بي ڌيان کي ڪهڙي خبر، غم درد سودا عشق جي، غم درد سودا عشق جي، او لقمان کي ڪهڙي خبر، درد ري بي درد ڪنهن، سائين درد ري بي درد ڪنهن. او انسان کي ڪهڙي خبر درد سودا غم درد سودا عشق جي غم درد سودا عشق جي او لقمان کي ڪهڙي خبر غم درد سودا عشق جي. جڳ حاجت نه افلاطون جي. يعني افلاطون وڏو هڪڙو قابل شخص ٿي گذريو آهي جو چوڻي منجهه يار مڙس ڪو افلاطون لڳو پيو آهي. هي افلاطون دارا سڪندر جو وزير هيو. دارا سڪندر جو وزير هو. جڏهن سمونڊ جو انت ڏسڻ جي واسطي روانا ٿيا ته سمونڊ سائين بي انت شيء آهي. سمونڊ جو انت هن کي ڏسڻ ۾ ڪونه آيو. چتو حاجت نه افلاطون جي. هاڻي عشق به اهڙي قسم جو هڪڙو سمونڊ آهي جو عشق جو ڪو به انت ڪونهي. سي پهرين پهرين الله پاڪ کي لڳو تڏهن محمد پيدا ڪيائين. هاڻي الله پاڪ جهڙي هستيء تي عشق جو قدم ٿيو ته ٻي ڪهڙي هستي آهي جيڪا عشق جو راز سڃاڻي سگهي. حاجت نه افلاطون جي، او دريا ڪهين معجون جي. حاجت نه افلاطون جي، دريا ڪهين معجون جي، بارش برهه باتون جي. سي برهه به عشق کي چوندا آهن، پر جيڪا نه آسمان مان بارش وسندي آهي، ڪنهن کي مجال آهي ان جون ڦڙيون ڳڻي سگهندو. عشق به ائين بي انت آهي، چئي ٿو بارش برهه باتون جي، او بيگانه کي ڪهڙي خبر، بارش برهه باتون جي، بارش برهه باتون جي، او بيگانه کي ڪهڙي خبر، هم درد سودا عشق جي، هم درد سودا عشق جي، او لقمان کي ڪهڙي خبر، درد ريجي درد ڪنهن سئي، درد ريجي درد ڪنهن، درد ريجي درد ڪنهن، او انسان کي ڪهڙي خبر، هم درد سودا عشق جي. ثابت ستي. ثابت ستي هن سور جي. او دل جي درد دستور جي. ننڍڙن ٻارن کي ڪجهه ٿيندو هو ته اڳي ستيون ڪاڙهي وجهندا هئا. چدو ثابت ستي هن سور جي، دل جي درد دستور جي. هاڻي ان بيماري جي ستي برابر آهي، پر عشق جي ڪهڙي ستي آهي، ڪا به ستي ناهي. ثابت ستي هن سور جي، دل جي درد دستور جي، پر نينهن جي نشي ناسور جي. نينهن جي نشي ناسور جي، او نادان کي ڪهڙي خبر، نينهن جي نشي ناسور جي، نينهن جي نشي ناسور جي، او نادان کي ڪهڙي خبر، غم درد سودا عشق جي، غم درد سودا عشق جي، او لقمان کي ڪهڙي خبر، درد ريبي درد ڪنهن سائين، درد ريبي درد ڪنهن، او انسان کي ڪهڙي خبر، غم درد سودا عشق جي. محبت پيالو نوش ڪر، يعني ڪلام آهي محبت فقير جو. هاڻي درويش پنهنجو نالو ڏس ڪيئن لڳايو آهي ڪلام ۾، چئي ٿو محبت کان سواء دنيا تي ٻي ڪا به چيز ناهي. محبت پيالو نوش ڪر، خامن اڳيان خاموش ڪر. محبت پيالو نوش ڪر، خامن اڳيان خاموش ڪر، مدهوش ٿي ڪو هوش ڪر. ان محبت جي نشي ۾ مست ٿي ڪو محبت وارن جي جاچ وٺ. مدهوش ٿي ڪو هوش ڪر، او بيگانه کي ڪهڙي خبر. مدهوش ٿي ڪو هوش ڪر، مدهوش ٿي ڪو هوش ڪر، او بيگانه کي ڪهڙي خبر. غم درد سودا عشق جي، غم درد سودا عشق جي، او لقمان کي ڪهڙي خبر. سائين درد ريتي درد، درد ريتي درد ڪنهن، سائين درد ريتي درد ڪنهن، او انسان کي ڪهڙي خبر. غم درد سودا عشق جي. سياڻي عاشق مجنون پنهنجو مڪو شريف ڇڏي جڏهن مصر جي شهر ۾ آيو، قمر قاضي جو مطلب پڇائي اچي حاضر ٿيو. قمر قاضي جڏهن مجني کي ڏٺو. ته مجني کان خبرون پڇڻ لڳو. هاڻي مجنون ڪهڙيون خبرون قمر قاضي کي پيو ٻڌائي؟ پڇي قيل قاضي ڪهڙو نام تو، ڪهڙي ذات تنهنجي ڪهڙو گان تو، ڪهڙي ڪم آئين هتي تون هلي، ڏيو سڌ سڌ سڀڪا ڀلا مون ڀلي. مجني جواب ڏنو ته هردم هميشه مڪو ديس مون. نسب ۾ انصاري اسم قيس مون، طلب جا علم جي اندر مون رهي، ڪري ڏئي ڪشالو به آيس ڪهي. مجني چيو ته آئون طالب علم آهيان، مون کي پڙهڻ جو لاچار ٿيو تڏهن پنهنجو مڪو ڇڏي هت مصر ۾ آيو آهيان. چي هاڻي داخلا ورتائين انهي مڪتب ۾. ته ليليٰ به انهي مڪتب ۾ پڙهندي هجي. ليليٰ مجنون جڏهن روبرو ٿيا، تڏهن قدرتي عشق ليليٰ مجني جو ظاهر ٿيو. ليليٰ کي مائٽن سمجهايو ته مائي ليليٰ، تنهنجا سئوٽ ماسات بلڪل سهڻا آهن. جيڪي قبول ڪرين توکي ور حق ڏيون انهي چري جي پچر ڇڏي ڏي. جنهن جي ماء پيء جو پاڻ کي پتو ناهي تون ان سان محبت ڇو ٿي ڪرين؟ ليلان چيو ته منهنجو هڪڙو شرط رکيل آهي، آئون طعام ٿي تيار ڪيان جي سئوٽن ماساتن کاڌو، اهي منهنجا وارث آهن، ڀلا مجني کاڌو ته مجني منهنجو وارث آهي. زيادو جلدي قاتل هاڻي زهر وڃي خريد ڪري آئي. آندو جلد قاتل به ليلان وٺي. ڪشي ويهه ڪڙي سان اچي چاڙهيائين بٺي. اچي زهر ٽهڪيو جهڙا وهه ڦلا. ڏيو پاڻ ڏوئي رڌي جيئن پلاهه. اٺ سير ويهه جا ڪي نئون ٿا چون. رڌيو ديڳ دميو پئي سڏائي سڀين. ته جيڪي سٽ ماسات منهنجا جو. سڀئي آڻي هيڪر هلي هت اچو. ڪندس حق پنهنجو موچارو ڌڻي. پسند منهنجي دل کي جيڪو آيو وڻي. رسي سئوٽن ماساتن ڏٺو ته ليلا جهڙو سڱ ٿو ملي. اچي سئوٽ ماسات سڀئي سوڍا ٿيا. سوين سينڌ سرما ڪرتن ڪيا. پر ويچارن کي ويهجي رهي ڪان ڪل، منجهان شوق شادي اچن ڪيو اڇل. اڳيان ٻولي ٻائي چڱي هيئن چيو ته ڀلين جي جي آيا اکين در ويهو، اميد سڱ جي جيڪي ٿا رکن، ڀلي طعام هن مان ذرو ڪجهه چکن، جيڪو کاڄ کائي سمورو ويندو، اهو مڙس منهنجو به لاشڪ ٿيندو. سئوٽن مان سندن جڏهن زهر جي ڳالهه ٻڌي، اتي هنن هٽايا پوهان پوئتي پير، ته مٿي سوس سڱ جي وري مري مفت ڪير. انهي مهل موٽيا ٽڪيا تان تل، اهڙو سڱ گهوريو جنهن کان اڳ ازل. سئوٽن مان ساتن چيو، يار اهڙو اسان کي سڱ نه گهرجي. جو پهرين مري وڃون پوء سڱ ڪٿي ڪم ايندو. ليلا کي جوڙي مائي هاڻي پنهنجي مجني کي سڏ ڪر ته ڪيئن ٿو ديڳ زهر جي کائي. اٿي سڏ ليلا ڪيو قيس کي، سچي دوست دلدار درويش کي. آيو مست مجنون شتابي ڪري، ته ڏي محب مون کي پيالو ڀري. پيئندي پيالو جي ڪر مئس، ته سردار تو تان صدقي ٿيس. سرڳيا محب مشفق ٻيلي ڏنو ويهه وڌي، وڌئين هٿ تنهن ۾ ٻرئون ڪل ڪندي. ويٺو وير وريام گوڏو ڀڃي، ترو تنهن تغاريء جو ڪڍيو پڻ وڃي. کايو زهر کليو اڀو ائين چوي، ته ڏي محب مون کي اڃا ڪجهه هوئي. قمر قاضي ڏٺو ان چري مان منهنجي جند ڪانه ڇٽي. هتي شرط ۾ ليلا جو سڱ کٽي ويو هليو. هاڻي منهنجي چري مان جان ڪيئن بچي؟ پنهنجي ڪڙم کي گهرائي صلاح ڪيائين ته رات جي پيٽ ۾ چوري ٽپڙ کڻي هلون. صبح جو خالي گهر ڏسي جيڏانهن جو آهي اوڏي دانهون ڪري هليو ويندو. قمر قاضي لڏو کڻي آڌيء جو مصر مون روانو ٿيو. مجنون صبح جو ڏسي ته گهر سڀ خالي پيا آهن. پنهنجي محبوب جا پير کڻي پٺيون ڊوڙڻ لڳو آ. راوي ٿا لکن ته ڀڄندي ڀڄندي قافلي کي جهنگل ۾ اچي رسيو. قمر قاضي لئون هڻي ته چريو يڪي ٻوڙ پيو اچي. قمر قاضي چوڻ لڳو ته مائي ليلا مون کي شهر وطن به پنهنجو ڇڏائي. مٺي اڃا به هيء خواري جو ٺڪر ٿي گڏ کڻيو هلي. هاڻ مجني کي پوئتي وراء نه ته آئون بڇ ڪريو ٿو جهنگل ۾ مارايانس. تڏهين جلد روئي، تڏهين جلد روئي ويچاري وري، اچي ساڻ مجني ڳچي ڳل ٽري، اٿم هوت هاڻي هتي هيکلو، متان ڪو تهين سان ڪري زلزلو، موٽي محب منهنجا مصر هل وري، اهيان ملڪ تنهنجي کوٽي يا کري. مجني چوڙي ليلا، توکان سوا هاڻ مجنون مصر ۾ ڇا هلي ڪندو؟ هاڻي انهي جڳهه تي بيهو ٿو رهان، وري منهنجي خبر انهي جڳهه تان اچي وٺجان. سائين ليلا ته موڪلائي، ليلا ته مجني کان موڪلائي ويندي رهي. راوي ٿا لکن ته چار مهينا راتين جا سي مجنون هڪ جاء تي بيهي رهيو. ليلا جي طرف جي ڪا به مجني کي خبر نه ملي. هاڻي انهي طرف ڏي واء لڳو جيڏانهن ليلا رواني ٿي هجي. انهي واء جي هٿئون ٿو ليلا ڏي نياپا موڪلي. سي پارسيء ۾ واء کي چوندا آهن باد صبا. چئي ٿو اي صبا منهنجي ليلا کي هي وڃي چئو. چئو ته جتي ڇڏي وئين اتي ئي آهيان. اتي نه پوئتي قدم ئي هٽايان. جتي ڇڏي وئين اتي آهيان. پرين نه پوئتي قدم هٽايان. پکين پانڌين کان تنهنجا پار پڇايان. پکين پانڌين کان پار پڇايان. او ير الايو تارا ڪٿي. پکين پانڌين کان پار پڇايان. پکين پانڌين کان پار پڇايان. او ير الايو تارا ڪٿي. چئو ته مان وڃي وفا تي. چئو ته مان وڃي وفا تي. چئو ته مان وڃي وفا تي. او ير بيمار ٿي پر مونکي ڇڏي اٿئي پاڻ پنهنجو ري. پاڻ پنهنجو مونکي ڇڏائي. پاڻ پنهنجو مونکي ڇڏائي. مونکي غم جي گودر ۾ گڏي اٿئي. چئو ته مان وڃي. منهنجي ليلا کي هي وڃي چئو. ليلا تنهنجي مصر ڇڏڻ جو ڪهڙو لاچار هو؟ خود ئي کڻي چوين ها مجنا منهنجي شهر مان نڪري وڃ ته آئون هليو وڃان ها. تو جا ديس ۾ لڏو کڻي ايڏي تڪليف وڃي ڪئي. چئي ٿو نوڪر تنهنجو بنا آئون ناڻي. پوء پاڻ ڇڏي پرديس ۾ پاڻهي. نوڪر تنهنجو بنا اوناڻي، پاڻ ڇڏي پرديس وي پاڻهي. پر تات طلب منهنجي توڏي ٿي تاڻي. تات طلب منهنجي توڏي پئي تاڻي. او ير لاچار ڪهڙي حال جي، تات طلب منهنجي توڏي پئي تاڻي. تات طلب منهنجي توڏي پئي تاڻي. تات طلب منهنجي توڏي پئي تاڻي. او ير لاچار ڪهڙي حال جي، چئو ته مان وڃي بي وفا کي. چئو ته مان وڃي بي وفا کي. چئو ته مان وڃي بي وفا کي. او ير بيمار ڪيئن پر منجهه ڇڏي اٿئي پاڻ پنهنجو ري. پاڻ پنهنجو ڇڏي ڇڏائي. پاڻ پنهنجو ڇڏي ڇڏائي. مون کي غم جي گوندر ۾ گهلي اٿئي. چئو ته مان وڃي بي وفا کي. چئو ته مان وڃي بي وفا کي. او ير بيمار ڪيئن پر منجهه ڇڏي اٿئي. چئو ته مان وڃي بي وفا. چڙ ته منهنجي ليلا ڪنهن وڃي چئون ته قمر قاضي مون کي مرائي ڇڏي ها ته ڪهڙي وڏي ڳالهه هئي. اي ليلا تون مون کي نه چوين ها ته مجنا موٽي پوئتي وڃ هليو. چئه ٿو جي ماري ڇڏين ها ته مري وڃان ها پر پاڌ تنهنجو آئون پرين ڇڏيان ها. جي ماري ڇڏين ها ته مري وڃان ها. پاند نه تنهنجو پرين ڇڏيان ها، ۽ لالڻ توسان گڏ لڏيان ها. سان گڏ لڏيان ها. او پر تريون هڻي مون کي پاڻ تڙي، لالڻ توسان گڏ لڏيان ها. لالڻ توسان گڏ لڏيان ها. او ير تريون هڻي مون کي پاڻ تڙي، ڇو سڀا وڃي بي وفا کي. ڇو سڀا وڃي بي وفا کي، ڇو سڀا وڃي بي وفا کي. او ير بيمار ڇو بر منجهه ڇڏي، پاڻ پنهنجو ٿي. پاڻ پنهنجو ٿي ڇڏائي، پاڻ پنهنجو ٿي ڇڏائي. مون کي غم جي گذر ۾ ڪڍي اٿئي، چئو صفا وڃي. آخر منهنجي ليلا ڪنهن وڃي چئو ته جيڪي واعدو مجنون سان ڪيو اٿئي، او ليلا ان واعدي کي ڇو وساريو اٿئي؟ مجنون رڳو تنهنجي ڏسڻ جي واسطي زنده آهي. ڪيل واعدا پنهنجا نه پاري، ڪيل واعدا پنهنجا نه پاري، ٻول بدل سڀ پنهنجا وساري. ڏئي وڇو وڃي دور گذاري. ڏئي وڇوڙو دور گذاري. او ير صاحب ڏنو چوي ڪونه سگهي. ڏئي وڇوڙو دور گذاري. ڏئي وڇوڙو دور گذاري. او ير صاحب ڏنو چوي ڪونه سگهي. چئو ته مان وڃي بي وفا کي. چئو ته مان وڃي بي وفا کي. چئو ته مان وڃي بي وفا کي. او ير بيمار ڪيئن پر منهنجي ڇڏي اٿئي. پاڻ پنهنجو وي. پاڻ پنهنجو وي ڇڏائي. پاڻ پنهنجو وي ڇڏائي. مون کي غم جي گوندر ۾ گڏي ٿي. چئو ته مان وڃي بي وفا. سهراب مجني کي گڏيو. اي مجنا! تون ته مڪي جو بادشاهه هئين. ليليٰ جي ڪري ڪيئن پنهنجو پاڻ تو جلائي ڇڏيو. ليليٰ جي ڪري ڪيئن پنهنجو پاڻ جلائي ڇڏي. چئي ٿو يار حسن واري مان سان جنهن جو نه پانارو پوندو اهي ته انجام ڪهڙو نڪرندو اهو ئي انجام نڪرندو اهي. چئي ٿو همين تو لوٽ ليا، همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني، ڪالي ڪل والون ني، گور گور گالون ني، همين تو لوٽ ليا، همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني، ڪالي ڪل والون ني، گور گور گالون ني، همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني، ڪالي ڪل والون ني، گور گور گالون ني. حسن والون مين محبت ڪي ڪمي هوتي هي. حسن والون مين محبت ڪي ڪمي هوتي هي. چاهني والون ڪي تقدير بري هوتي هي. چاهني والون ڪي تقدير بري هوتي هي. ان ڪي باتون هي باتون مين بناوٽ ديکي. ان ڪي باتون هي باتون مين بناوٽ ديکي. همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. همين تو لوٽ ليا، همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. حسن والون مين محبت ڪي ڪمي هوتي هي. چاهني والون ڪي تقدير بري هوتي هي. چاهني والون ڪي تقدير بري هوتي هي. ان ڪي باتون هي باتون مين بناوٽ ديکي. ان ڪي باتون هي باتون مين بناوٽ ديکي. همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. همين لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني گور گور گالون ني. همين تو لوٽ ليا مل ڪي حسن والون ني. ڪالي ڪل والون ني. ڪل ڪل بالون ۾، گر گر گالون.